سنده میشه، قد آب پخته میشه، پیاز ریزه میشه، نماز انداخته میشه، روغن. دوستان عزیز، مو امروز آردیم قد اینجی آبیم که استه قورتی پختنی که باش طرز تهیه قورتی که استه چی رقمه. دیگه اینالی هم آبیم که استه همی کل چیز آماده کده، همی تک خلاص یک ویدیو گفتم دیگم چیز. اول ایکه روبار سرخ نی؟ آره. خلاص، روبار سرخ باش، گفتم زودتر بشیم. آره، بلیز نه، چی؟ ایش پیاز بزن. اول روبار سرخ نی، از بعد پیاز زده، ولی دروغ ریزنی؟ سیر میرم پرتم؟ آه، سیرم پرتم. خوشمزه باشه. آه دیگه، قورتی دیگه خوشمزه باید. نان دوتا چی رقم پخته میشه؟ نان چطور میشه؟ خب، نان پترمال؟ آه. یا نان پترمال، پتیر؟ پتیر. یا قورتی نان قد دست میشه. کی باز نان دوتا باز پختنی؟ رفتن تا که سروری لالی که آمد. سروری که آمد؟ آه. آقای سروری این دفعه که آمد، نه که نان دوتا خوانده شده. دیگه دوغ هم که انشالله هست او زمان. باز یک نان بوته خوب، همو مزه‌دار، دیگه وقتی که آمده بخیر نان بوته پخته. پیاز تر. آه، پیاز هم تر، سبزی و دیگه هم اینجا موش. غذاهای محلی دله چی رقم، دله چی رقم پخته میشه؟ دله دیگه قد آب پخته میشه، پیاز ریزه میشه، نماز انداخته میشه، روغن. باز خیر دله و چیزم باز پخته می‌نویسه یک روز انشالله. چطور؟ صحیح. خواهش سرخ هم دادن نزد. نه. اوی، دوغ دیگه. سیر هم قلق ده؟ آه. نماگ هم پردانی؟ پیاز هم، نماگ هم. اوی، دوغ باید خوب جوش بیایه دیگه، نه؟ پختش نه. آه. قورتی دوغ چی رقم باشه خوب شما؟ ترش. ترش باشه؟ آه. باز اگر دوغ کروت باشه چی رقم از او؟ خوشمزه‌تر میه. آه، صحیح. صحیح، صحیح. ماست را که جور کنی چی رقم؟ شیرین میه. دوغ ترش میه. نه، از سابق چیز دیگه پخته می‌کردی، چی بود نه؟ شیرروغو که مثل قورتی دیگه بود. صاف میشه. خیر، بس انشالله شیرروغو، دلده، نان‌بوته، دیگه غذاهای محلی است کلا؟ شیربرنج. شیربرنج دیگه؟ دیگه شخ‌زده. شخ‌زده، شخ‌زده بس چی چیزا پختنه؟ در کدام وقتا بیشتر پختنه؟ حلوا. آه، حلوا. شخ‌زده یک دوست داره. کس نم. یک زمان یک چیز دیگه پخته می‌کردید، آرد بریو می‌گفت، نه؟ آه. آرد بریو. او چی رقم میشه؟ او روغن که سرخ شد، بعد سرش انداز نه، زرد میشه، از پس آب انداز نه. ای آماده نشده تا بله؟ نه. دوستای عزیز، جایشم خالی دیگه که اینجا اگه ما بودید با هم نوش جان می‌کردیم. باز انشالله آقای سروری لالای یا رضا اکبری و باقی دوستایی که در خارج از کشور، اگه جاغوری آمدید باز خبر بدید دیگه که انشالله بلده شما قورتی، نان بوته، غذاهای محلی البته، دلده، هر چیزی که لازم شد، دوست داشتید، باز خبر کنید. سرخم ده؟ ای دبله دیدگو که دیگ کنی چی رقم میایه، بله ازی فرق ننه؟ چه، به سر دیدگو خوشمزه تر میایه، ازی که آتیش طبیعیه. مو کسی دیدگو نداره که سری باز منی. آماده شد؟ امی بس. شد قورتی. قورتی. واشکی روغن که سرخ شد. قورتی که آماده شد. آماده. پیاز میاز هم ریزه کنی؟ پیاز. دوستان عزیز، کاسه قورتی جور شد بخیر. دیگه دل موموری، یعنی پیاز هم که آماده شد، پیاز، نیماک، باز دسترخوان هم دیگه اکه بریم خانه نوش جان. آقای سروری، دیگه جایت خالی دیگه. یعنی تو یک زمان عکسی مانتو رو هم که دیدم دیگه، سعی کن حالا این قورتی هم آماده شد، جایت خالی دیگه. اینیم قورتی دیگه، اینی پیاز، اینی هم نیماک. خب قاشق دست باشه، باش قاشق آورده، قاشق. حالا که دست درد نکنه دیگه، امروز این قورتی آماده کردی، قورتی نوش جان. پیاز. بیشک به خدا، خدا خوشمزه. دوغ ازیم ترش بوده، نه؟ یعنی جان دیگه سر پختن بعد ازی. دلده. جان دیگه نوبت دلده. نوبت دلده. خو که تشکر ازی که خلاصه زحمت کشیدی، قورتی تهیه کردی بلده ازنا. دیگه راون دیگه هم که نوبت دلده دیگه. دلده تهیه نی. باز انشالله برم که چه شده یک ویدیو می‌گیرم دیگه. دوستان عزیز، جای شمو خالی، به خدا خیلی قورتی خوشمزه بود دیگه. تا ویدیوی بعدی که دفعه بعدی دلده پختنی، شما رو به خدای کریم میسپارم دیگه. خدا یار و مددگار. خداحافظ.